خبركم من خبركن تخاطرت مدبات ناتنت نخبري 24 جنبول بعد ناتنت نازمتن ابز تفلالي ጉዳያት ዝተኮረ ምድላዋት ናብኹም ናብ ኩብራት ሰማዕታ ምቕራብና ይዝከር ካብ 10 ግንቦት ጀሚርና ክሳብ ሎሚ 24 ግንቦት ሃገርና ኣብ ፖለቲካ ቁጠባ ማሕበራዊ ጥዕናዊ ትምህርታዊ ዲፕሎማሲያዊ ስፖርታዊ ባህላዊ ወተሃደራውን ዜናውን ካልእን ዝምልከት ልዕሊ 60 መደባት ብመስመር ማዕበል ናብኹም ከም ዝበጽሕ ጌርና كبرت سمعتنا نكبر 30 عامت بعدنا صنت زغبرنا يمدلوات ازي سفح بمنبارو دحر 24 جنبوت ابزلوا معلتاتون نمدلواتنا بقصالينا بقم كم نبلون حبرنا نحجز سفح غزين مسرح باعلا ابزباتاتنا ينا كنملكت سنين كتتال እንኳ ንመበል 30 ዓመት ኣብጽሓካ ወኪል ኣገልግሎት ዜና ዞባ ዓንሰባ ካብ ከረን ተስፋም ኪአል ገብርኤስ ንሎሚ እትበና ጸብጻብ ናጽነት ኣብ ዞባኹም ከም ይመስል እሺ ይቀነለይ ጽምብል ናጽነት በደረጃ ዞባ ዓንሰባ ኣብ ዞባ ዓንሰባ ወትሮ ንኽሉ ድልዋታ ትሕት ዝብል ቴማ መበል 30 ዓመት ጽምብል ናጽነት ብድምቀት ንምጽምባል ካብ ቅድሚ ወርሒ ዝተፈላለየ ኮሚቴታት ወጥረን ከተማታት ምሽላም ናይ ጥሬት ማዕቶት ስፖርታዊ ንጥፈታት ሓፈሻዊ ፍልጠትን ካልእ ንጥፈታትን ክካየድ ይጸኒሑ ካብ 20 ክሳብ 24 ጉንበት ድማ ኩለን ንኡሳን ዞባታት መምርሒታት ምክልኻል ሕማም ኮሮና መሰረት ዝገበረ ግን ከዓ ካብ ቅድሚ ሕጂ ድምቀቱ ዘይጎደለ ኣባዓላ ብምግባር መበል 30 ዓመት በዓል ናጽነት ክጽምብል ኣቐኒየን ከም መቐጸልታ ናይዚ ብ23 ጉንበት በደረጃ ዞባ ዓንሰባ እንብል መበል 30 ዓመት ናጽነት ኣብ ስታዲየም ከተማ ከረን ጆኮ ተጸምቢሉ ኣብቲ ኣማሕዳሪ ዞባ ዓንሰባ ኣምባሳደር ዓብደላ ሙሳ ዝርከቦም ሓለፍቲ ክፍልታትን ጨናፍርን ትዞባ ሓለፍቲ ግንባር ኣዘሲ ሰራዊት መራሕቲ ሃይማኖትን ህዝብን ዝተረኽብሉ ኣጋጣሚ መበል 30 ዓመት ናጽነት ኤርትራ ብዝደመቐ ገባብ ተጸምቢሉ ንዝኽሪ ናይቲ ክቡር ዕለት ንምጽምባልን ንምብዓልን ኩሉ ዝምልከቱ ኣካል ካብ ሰዓት 2 ጀሚሩ ናብ ስታዲየም ክኣቱን በቦቱ ክሕዝን ድሕሪ ምጅማሩ ሰዓት 3 ድሕሪ ቀትሪ ብዝኽረ ሰማዕታት መደብ ጽምብል ብጉጅለ ባህሊ ሃማተ ዞባ ዓንሰባ ቀያሕቲ ዕምባባ ጀሚሩ ብምቕጻል ብሰብራዊ ደርፍታት መዛሙርን ድራማታትን ብቋንቋታት ብሌን ትግረን ትግርኛን ነተዓዘብቲ ንድሕሪ ብምምላስ ተዘክሮ ዝሕድሱ ሰውራውያን ጣዕመ ዜማታት ቀሪቦም ድሕሪ ኣቦ መንበር ኣዋሃዲት ሽማግለ በዓላትን ዋና ዳይሬክተር ጀነራል ክፍሊ ባህልን ስፖርትን አቶ ስትራጅ ሐጂ ያጽስምዑ ቃል በመኽንያት ክቡር ዕለት አውሽጥን ወጣን ዝነብር ዘይሕለል ክቡር ህዝብ ኤርትራን ኃይልታት ምክልኻሉን ዮሐና ድሕሪ ምባል ናጽነት ህዝብ ኤርትራ በገዛ ቁልጽሙ ኩንት ዝገበራ እምበር ብትካቦ ከም ዘይመሰትን ኣብ ዝሓለፉ 6 ዓመታት ኣብ ገድላዊ ሓርነታዊ ቃልስን ምውሓስ ስላውነት ሃገርን ብሉጣት ሰማዕታትን ከቢድ ስንክልናን ዝሓለፎ መዘና ዘይብሉ ረዚና ህይወት ዋጋ ዝተኸፍሎ ምዃኑ ኣስሚሩሉ አቶ ስትራጅ አስዒሙ ኣብ ትጋጣሚ ዝቀርቡ ስነጠባዊ መደባትን ዕላውነት ኤርትራ ከቢሩ ክነብርን ዘዘኻኽሩ ጥራይ ዘይኮነ መንሰያት ወሪሶሞ ዘለው ጅግንነት ወለዶምን አያታቶምን ዘይነጽፍ ምንጭ ኮይኑ ንዝቕጽል ወለዶ ከም ባህሊ እናተወራረሰ ዝተጋገርን ሓላፍነት ዘሰክምን ጥበው መልእኽታት ዝሓዘለ ምዃኑ አብሪሁ ኣማሕዳሪ ዞባ ዓንሰባ ኣምባሳደር ዓብደላ ሙሳ ዕለት ናጽነት ተመልኪቱ ኣብ ዝሃቦ ቃል ህዝቢ ኤርትራን መርሕነቱን ዝስገር ዘይመስል ግን ዝሰገሮ ክኸውን ዘይመስል ግን ጋዲ ዝገበሮ ናጽነት ኤርትራ ብጽንዓትን ተወፋይነትን ሓደ ልብን ኣብ ሓደ ሃገራዊ መትከል ሳላት ሰጠመ ምዃኑ ድሕሪ ምሕባር ሎሙን ከም ዝሓለፈ ህዝቢ ኤርትራ ሓድነቱ ኣትሪሩ ወትሩ ንኹሉ ድልዋት ኣብ ትሕቲ ዝብል ሃገራዊ መርሓ ክዓስል መድረኽ ዝጠልቦ ዘየዛኒ ሃገራዊ ሓላፍነት ምዃኑ ኣስሚሩሉ ኣብ ዝሓለፉ 30 ዓመታት ናይ ምዕያይ ባህሊ ወኒና ዘሰላሰልናዮም ማሕበራዊ ኣገልግሎታት ናይ ምግባር ሓይልና ዝድርዕዩ ድሕሪ ምባል ኣምባሳደር ዓብደላ ኣብቲ ዞባ ብሉጻት ሸቶታት ብኸፊል ከም ተዓወቱን ዝተረፉ ዓበይቲ ሸቶታት ከም ዘለውን ነዚ ንምርግጋጽውን ዓጸፋ ንምስራሕ ወትሩ ድልውነት ከም ዘድሊ ኣነጺሩ ድኽነት ካብ ሱሩን ምውጋድ ኣብ ሕርሻዊ መዳይ ናይ መስኖ ትሕተቕጥን ብኣሽሓት ሄክታር ተምሰፍሕ ምግባር ምንጭ ማይ ንምጥላል መጠን ንኡስ ዲጋታት ምህናጥ ኣብ ኩለን ንኡሳን ዞባታት ንርሖ ገጠራት ዘተኮረ ህዝቢ ጽሩይ ማይ ሰትየሉ ባይታ ኩሉ ክስርሓሉ ከም ጸንሐን ዘሎን ብምሕባር ሕፅረት ማይ ከተማ ከረን ንምፍታሕ ብፕሮጀክት ዓድሃሎ ልዕሊ 14 ሚልዮን ናዕፋ ወጻኢ ዝተገብሮ ቀዳማይ ገጽ ፕሮጀክት ተዛዚሙ ምህላውን ኣብ ቀጻሊ ብደረጃ ዞባ ውሑስ ኣገልግሎት ጽሩይ ማይ ኩሉ እቲ ዞባ ኣትከቢድ ዕዮ ተጸሚዱ ከም كب قليتو أبز حلفو ثلاثة عقود نينا تنت عمتات عم حبراوي أقول قلتات كابست عمونت فتاة ملكيتو أمبارسادر عبد الله أبا قلت عنا تمرتي موقع عزان مرخبيتات بعينة عام 7 بستعاتات فتاة مزبرخن أما حبراوي كتباهي وتزوبة زنسجن لو تتمزجوا مهلاون حبيرو
أبتحتن لعلن مريض زركبو سلطان حزب زغلصو ጥንታውያን አሰራር ዝኾኑ ባህላውያንን ባህራውያንን ወርሻትን ምዕቃብን ንምስናድን ዓበይቲ ንጥፈታት ይካየዱ ምህላውን ገሊጹ አማሐዳሪ ዞባ አንሰባ አምባሳደር አብደላ ሙሳ ተጀሚሮም ዘይተዛዘሙ ናሽን ዓበይትን ፕሮጀክታት ለማዓት ዞባ አምፈጸምታን ምጻሕን ንዝራይ ሕትረታት ማሕበራዊ አገልግሎታት ምምላን ምሕያሽን እቶታውነት ምዕባይ ገስጋስ ስራሕ ንምሕያል ብኹሉ ዓሙድ ጽዕር ዘሎ ህርኩት ነባሪ ዞባ አንሰባ መንግስታዊ ትካላት ሕርሻን ዝግዳስ ዘይኮነ ናይ ኩሉ ጻዕርን ሓላፍነትን ምዃኑ አዘኻኺሩ አምባሳደር አብደላ ሙሳ አመዛዘን መንደሩ በዓልና ጽነት ኤርትራ كون كخون مجزاتاو حسام كدقع زخافلناهم سماعات حضرهم كين برسع مدفعان أطولون سدرا بيتهم لمدباس قال حدث سلام على المخانات حرم اللباو حزبن منجستن أم كل خال عالماوي لبدا حمام كورونا نتسقمات وجنات أم حق الزرايو حلنا وي متحبار بدقيقات بموقاس أبزوان زر زلو بمرحيتات مكل خال حمام كورونا زي مقيادن شلل مبالن لعلنا هي وتواجع كخفل كان زغل بمحبار حزبي شلل تنت كوجدن زوهابو ممرحيتات بمخبار تعنو كحلون الزخاخيرو أبتسنبل قجل بحالي الزمبرا فعم زيماتاتن قدام نعفا زرستان دراما بمغرب نتعلت زيادة دمكت كمزوسخ غيروما واترو نخلو دلوات تسفام كال قبريس أقل قوزينا زوب عن سبا كاتكرن حراي وكيل أقلقلات زينا إيرترا زبا شامبكو ولد قبر هبت سلاسي نلومي اتهبنا تصبصابنا تصنت أبزبهم كم يمثل تمسمرنا عهاي أنا اللي يقرماي ما لومي عمد ووتر نقول دلوقتي تحت الزيزو سيما تعرف لكوينو أبن زبا شامبكو بالدرجة من زبا لإحران ترسم جنبك أمام محدار سبابي بشكل بخصوص زلزال سنة سرعات تخابير وعلي نزل على المزبرة تمهاره هزبي سراويت مرحة حيمانات بمخان تفرع لشرحاتات ناس الناس بمحاج أبقودناتات بشكل سلسي أكايدون عرزد ما نبدأ ناس الناس بمرح مدبات التباعات كتيلو أبتستفايد السنبل مرحة حيمانات على الكنافر هزل سراويت قالت مشارف مسترهولو وجل بها الهمامات ينزبا شامبكونا من زنجع مدبات تفرع لي حقر وين دفتاتي جتناس تخايدون ስለዚህ እዚህ ለምዝካይ ዘሎ በዓል እንት ንሳናት እነት ተኻየደ ሓያል ቃልሲ ንምምካት ኮቪድ-19 ወይ ኮሮና ቫይረስ ኩሉ ሕብረተሰብ ነቑዕ ነዚ ሕማም እዚ ካላኸሎም ግቡእ ዝኾነ ሜላ ምክልኻል ኮሮና ቫይረስ ክትጥቀሙ ከም ዘለዎም በዛ አጋጣሚ ይላቦ ስለዚህ እዚህ ሎሚ ዝካይ ዘሎ በዓል እዚ ኤርትራ ናጽነት ንምምጻእ ዘካይዶ መሪር ቃልሲ ውጤቱ ድማ ምቁር ናጽነት ስለዝኾነ ድምሩ ከምቲ ንምምጻእ ናጽነት ዘካየዶ ቃልሲ 30 ዓመታት ለምውን ኣብ ምስትምቃር ናጽነት ነበር 30 ዓመት እንሆ የስተማር ስለዚህ ከምቲ ናጽነት ኣመምጻእ ሓያል መስዋዕት ተኸፍሎ ናጽነት ኣመውሓዝ ድማ ወጥሩ ሁሉ ድሯት ክንከውን ይግባ እዚ ሓለፈ 30 ዓመታት ናይ ናጽነት ኣብ ንዞባ ሻምበቆ ተፈላለዩ ልምዓታዊ መደባት ሰላሰሉ ከለው ኣብ ትምህርቲ ጥዕና ዓቢ ኣስተዋፅኦ ተገይሩ ይርከብ ቅድሚ ናጽነት ኣብ ንዞባ ሻምበቆ ሓንቲ መባእታ ቤት ትምህርቲ ከም ዝነበረት ደሞ ኣብ ኩሉ መምሕዳር ከባቢታት ከም ዝኽፈት ተገይሩ ህፃናት ዕድል ትምህርቲ ዝረኽቡ ድማ ተገይሩ ኣብ ጥዕና እውን ዓቢ ኣስተዋፅኦ ተገይሩ ኣሎ ብፍላይ ድማ ኣብ ኣዴታት ህፃናትን ብዛዕባ ኣከባብራ በዓል ኣመልኪቱ ኣማሕዳር ንዞባ ሻምበቆ ኣቶ ካሕሳይ ኣስራር ኣብ ዝሃቦ መግለጺ ህዝቢ ንዞባ ሻምበቆ እንኳዕና መበል 30 ዓመት ናጽነት ኣባዕካ ድሕር ምባል ኣቶ ካሕሳይ ቀፂሉ ኣብዚ ዝሓለፈ 30 ዓመታት ናይ ናጽነት ብዛዕባ ልምዓታዊ መደባት ማሕበራዊ ኣገልግሎትን ኣመልኪቱ ኣብ ዘስምዖ መግለጺ መዳይ ትምህርቲ ኣመልኪቱ ኣብ ንዞባ ሻምበቆ ኣብ ኩሉ መምሕዳር ከባቢታት ቤት ትምህርቲ ተኸፊቱ ኣብ ጥዕና እውን ብኩሉ ዝኾነ ትካላት ጥዕና እኳ እንተሃለወን ምስራሕ ኣይ ከባቢታት ኣብ ምስሕፋፍ ትካላት ጥዕና ተዓቢ ከም ዘለዎን ኣብ ጽርግያ እውን ኣብዚ ዓመት እዚ ኩባንያ ህንፃ ብድሆ ፕሮጀክት ቁጥር 1 ኣዳሃሎ ዝህነ ዘሎ ዓቢ መስመር ባሮን ከመንደፈራ ነዚ ንዞባ ዓቢ ኣስተዋፅኦ ዝገብር ምዃኑ መሰረተ ተጠቃምነት መሬት ኣብ ዝሓለፈ እዋናት ብውሑዳት ውልቀ ሰባት ተተሓይዙ ዝነበረ መሬት ሕርሻ ኩሎም ነበርቲ ብሓደ መዕቀኒ ከረምታዊ ሕርሻ ተጠቀምቲ ምግባር ትርጉም ዕላማን ማሕበራዊ ፍትሒ ኣባይታ ዘመስክሮ ግብራዊ ስግንቲ እዩ ኣብ ቀረብ ዝተጽሩይ ማይ እውን ብሰንኪ ሰለልትነትን ዘይግባእ ኣጠቃቅማ ዝተበላሸዋ ገዲፍካ
أبزنو الزبا أقول من محضر كبابتات وعادتات تصوري ماي أو حسنانا كمهول نتريد السماء يقول ثلاث عبيت دقاتات قالوا السفر على هذا المهنات أب إنساتون السماء يورثي أعتقد حتى أشعبوا إلى حاجات أعرض وفاينات من محضر كبابتات الزبان عين مدرين سرحنا بقدرة تريد زنبر ما يوتات تم ذكارة تجربة الذي إذا عوت جسر لوود كايدان بحبر مسرحا وكيني حبر عوت المقانون تبرز الترقاقات الدمان كلهم حلفتين أجلستين اسم محضر الزبان يوهانا يبين أمرضات أعتقد حساي أبدأ اسمع مقلتي إزيلو من السوغانات إثناء زلنا عوتات مالك أبدأ معاكين محبراوي يفتحين بذكر معاك إبناء حزب المنجستين إيرترا الناس الحالة درجة تم قطوة زحية الهجرات ولدت نقول نزمت ستابوتات وطنه كل دلوات بمفان كي تحللنا سر حللنا كبير الجالسين زي تمال زي حالة في مغسلتها لومي أبن الزبا شامبكو أكثر تربعة من محضر كويتاتون كتيلو إلولو رحت كني الناس ذكرن سماعاتنا وكلا بلوكرة جنان الزبا شامبكو بلغارة في ثلاثة هراي وكيل أغلغلوت زينا إرترا نوس زباهي كوتا تسفى علم سلامون نلومي اتهبنا صبصاب ناصنت ابزبهم كمي حليفو تعدل نعخاي راي غرماي منغستو بسرعه عمت بعلنا تنت إرترا عبنو زباهي كوتا بتب زباله معارك تذكر وعيدو كابلات 10 شمته جميرو مقام كوميتاتات مشلامات داتات ناي ودناتات مبراهتي كومون روحاتين تجبر بحر مغناي لف عتران كلسن دما اب 10 من 11 كبابيتات اللي تذكروا لف عتران ثلاثه بدرجه نوزو حوس كتما حيكوتا بكم زباله معارك تذكروا وعيدو ابتا اغاطاما محضر نوزو حيكوتا شخد بساله حبس معقاد لو معامل نبعلو زلنا بعال ناسنت اب اوان كورونا فيروس كوينو من حيتات مسرت عنا بمخبار ذكر كم دولار بمحبار دين ثلاث عبز وسد مرير برساو قلبي ذكرنا رزين مسوات زنت كلهم بعلات زكونت اتنتنا مثل بعل راي زي كونه نبعلا قدرنا ان نسمعلون مصارعنا نسمولون رزين على كم مخانو بمحبار مسواتنا دما دبراو مسرح كبدتهم مخانا ارجيو اما ودات اتك خدي صالح لو معمد كم تيمانا زغلطو بكل انتات دلوات كون بما سلاويو أواحد شماغل بعلات عبد الله صفا بوجديو اللي فعلنا سنت بمعرض قباب نخبع الزجبورو كوميتاتن نبرسن إذا حبس كتما هيكوتان أمسينو أما وداتا مزمورات درفتاتن تفلاليس نتباباتن يصنعاتن مختن حزبي إرترا دل تبارك ودحر مقراب تجي ذكرى سبعة الجمرة بعلنا سنت نزبا هيكوتا وحضر مزمور تجميرو وترو نقول الدلوات عوتنا حفاظ وكيل أغلغلوت زينا نوزبا حجاز سمر إيوب نلومي أبصنبل ناصنت مبل 30 عام تصنبل ناصنت أبلوس حجاز كمي تخيدو نزز ملكز زدالها صبصاب تقربنا حراي سلام أوشتم وتأم بمغان مدبات صحافة إرترا مكتتال تركبوا زي خبركم سمعتنا سنبل مبل 3 عامات ناصنت هاجرنا أبزوب عن سبا نوزبا حجاز بخبز بلا معارك تفسموا وترو نخلو دلوات أبتحت زبل مريح تيما ننبل مبل 3 عامات ناصنت هاجرنا أبزوب عن سبا نوزبا حجاز بخبز بلا معارك بإسران كل تنقنبوس بدرجة نوزبا أبكتما حجاز تفسموا بمسرة حبريتا كوميتي شمال بعرات نوزبا حجاز أكاد متلغان كورونا فيروس أبدمت بمداو كساب أبدرجة محضرات كباب بمورات تبعل كم تقالن أبنبرتي فلوي تستاذ دارناسن كم تترفن نزا أشحات جغانو تبجولان زي سمكولان هاجر كمتي أبتما زحبرو وترو أبنمعاتن بالسجنان هاجر الجامن حلافنتن دسكم بركي منفساو حلنا أسفكيمو نزيادة معبالن تران تساتفن نبرتي بحفشا من سياد ما بفلاي بهلو من نتومن عقيبهم حجرهم كوحسو صاوعي قريبون ب10 ساعات قنبت محضرات كبابي إدامر شبق عداري أشرا ب10 قنبت محضرات كبابي بوغو انجنا قلاس أو انجلي ب10 حاد قنبت محضرات كبابي عدفاكا إبادو بحاشا إنفانان سنة طباباوي فريات زلو وددرات سبورت فلتات تكس وددرات سلف حزبن زتقال لمدبات بزتو دبل زمحرقون أقبابات كم استفاده تفليتون أبتي ب20 كلتان قنبت
بدرجة نوزبا كتم حجاز تخيل وعصم بالدماء كتعسات مكلغال كورونا فيروس نمرزقاتن محضراو مصنسات مشفني أفن أفنجان مالك ماسك متكام كاد من محضرات كبابي عدالة حارنة إدامرن تواصل وكالت هزبي حالة تمهارن ممارن بسلفي تمريحهم مرمراتات أكلاو رسمي الناس قبلهم أبسس تدانولهم صنبل أتيهم أبتا أقاتامي نتبع عالزن تبارق بتمهارهم وبعدا بيت متحقات بأبالات هاوماتي نزو حقازن زي سفل على دراماتات مزامرون قطمتاتن كربه أبوهم برش ما قلنا بعالات نزو حقاز من سيطة رسالة حقاز معقان نخلهم نتبع العوت نخون زيطة عارضية قاتات بممكان لو محمد بسنك كوفيد 10 شعبه زدلي تنكاقاتاتن بمقبار بوكل الناس راي بسبب زبالة أب مبعالو نركب على نام زبالة في بزتفر على سبرتاو نتفتات معاريقو زغنية سنبل تودا درتي ذكرات النت بزرعي وتقداس النت بمسكان أو هذه كوميتي كمود داتا والحربعة الجمرة توفري مدلوات أب درجة من محضرات كباب بمورات قبوك تتل إنها كادت لعل أورك تخم ذا 3 قليسون بدحرزي قال منقسن جنبار نزف معي أكاد ترح من محضر نوزبا حقا ذات تقل عيمانة مسائل أبتنو الزبا أو 10 تقلتين من محضرات كبابي وصلوا نخلو دلوات أسحس بالمريح تيما بدمك أسكسن بالنقلو بإسران كلتين جنبار دما نبرتي عدالة حارنة كتم عقاز نبرتي من محضر كبابي إدامر بعنا كنا تمصن بلو مسبنة إزلومي إنسم بلو زولنا ناسنة دحرنا حدا زمن مزعتي نوحن مرين برتاو قالسي بمكيات نمزعتي إثيوبيا تراي زيكونت نتوم ناي معرابن مبراقن حيالان منجستات إنما تبراريو نفتحاو قالسنا نمدمساس زتعارو كبيت مسواتي كفيلنا نخلهم سعرنا ناسنتنا زرقاقتنا عبد الفقيس معبالي إن ركبننا دحر مبال معكاب ناسنت كبال كله تعنو زوحاسي ولدو مرقاقات ميان فلتسن زعاتك زيقا مفراي كل زيقا قبل معاتن هنتسن هاجر كوفرن نخلو انتتات وطر دولونتو كرقاقت يسنحالي زيد ليو وانا ورقحا مخارو بمقلات حرفتت نوزبا حقاز وحسنت مقدون من رزقات الرشاون قفتاتهم كولاولون نخرامات كدالون تاوعي أغريبون بدحرزي مدب لك أسعاد شعاتن فرغان مغسري بذكر سماعاتي تفسيمو أبقد من عطنت بسنك مزاتي كبابيتات عدهم حاوز تفز نبره لومي تحانتن مطورتات ماين مكاين نفاق يان اللواء زبالو نبرتن نوزبا حقاز أبدي زي كابديان أبدي روي لو تساس معباراتن التمزجب زلانو زبون وترو قبل معاتن بالسجنان تكوميدم كسرحن حدر سماعات دكم بجبري كمسكورون مقانون قليسهم لنا أمود أتادما أبسفر على سبرتاون فتاة زعوتو منسياتن قانتاتاتن كابيت سفر على حلفتي جنزباو شلماتن مالياتات لو سبورتن تشليمهم وترو نخلو دلوات تمر إيوب وكيل أقول لزينا نوزب حقاز سلام حج مجر وكيل أقول زينا نوزبا حرجت بفلما أنقعن نبل 3 عامات ناصنت أبصحكا أمين كلاتنا هراي سنبل ناصنت أبدك كما يوعدون نزز ملكت تاي تبصحسكا قريبك الله سلام تخساتلتي بنت حفاش إرفع مقبل 3 عامات سنبل بعالنا تنكب نوزبا ديك أبتسد وترو نكل دلوات بالتيما بكتب بلسن سرعات فرانك لسين كمبوت تذكرا وعيدا حتى تقلت حتى قرآن سنتي تركبهم أو هذه شو قال تعالات موضوع تكى دوحهم من الأساس تجالا وتلوم سنة دوتات استقبل تأثيرات كلتين كمبوس لسه عشان مثلا أجرام أدوية كفري بكل جبلة استرعات بدخل السماء سليمو ممرحي كتاتين كوفيد أحسن كورونا فيروس زمالة بعال استاتفت استرعات تفاناتيتهم ماسك بيرهم بوتهم حزو استمدب ذكر سماعات جميرو كان هو حديث ما قال لي بأسو تولد مدهن جبر مدهن كاربو إذلومي زبن نبعلو زلنا محلتنا الناس مستقل عليه حزو زكاة منها بحلو الزاورة قلو يبغرا نستجمع 3 عامات دفترين تنقل بمقانو بسنك كوري أحسست كعسة كورونا فارسنا علم زشاق عليه كنت مسكتنا أب نكسر أصلو زلنا خوان يبعن محلاو كدمنا سنات كمون دمانيا فلائنا تساعيرو
كلئن كرحنتين تحدثلو أجاتامي أبرسي مقانو فلوي يقبرا بحر مبال أتدول دمهن نتبعا مجمع الجامم زبركتو نبرتنو زبا تجي وننتي ناشتو مكاين كوبانيا حدانا بشاء كوبانيا سجن حزباو سراوي ممحدار كبابي تاعتن لسراوي بانت ساعتين زقبروا أبركتو أمسينو تعيبوا أم حدارن وزبا تجي أتوهم مجيلا علي أبدأ مقال تجي إرترا كل تاريخ مخاتل سنحسن مقالو كاب مجزاتي تركي كتاب قوات أحسن لسلاتين تركين تتفل لي زملقعاتو حمسن وديكن أب رؤسو تحرق مكتام بوليتيكاوي برطاوي قالسين يأتاك حمسة عاماتات سنح مخاتل بمكياد تفنى سنة الرداديتو إنه لومي مبال 3 عامات وسرون كل دلوات أبتحيث الكلمة بدمكات يبتعن أنزلو بحر مدلاس أطهمات بالتواجد محبراوة أبربلو تفتين مصدوغة قلت فالله كدمنا الناس أفقد بركاتات وشوتات صح إلينا بردنا برهدي أبدأوا أن إزمالات بحرنا الناس أفضمان عسكات بترنيفو أبعثرت مقدار كبابتات رجوي محبراوة أبربلو أم استفال تنزلكاب نستجم ما أبتعناه مداي حالتي ما أكلت عنا حملت مدبرات عنا بدنا مناوي سنسال صحنتا وقولات سب مويا زلوان أبشدشت القدار كبابتات تزرقعو طبعا حمشتين مئتاويس هاد مأكل عدو 20 حمشتين مئتاويس كآخر حمشتك 17 كيلومتر تباعدو أقلقلوت فإنه يركب له تكالات تمهرتي دماء أبحثرت بحدار كبابتات أحترت خلت أبيات تمهرتي بزمناوي تحنيطو قدو أقلقلوت كاب موائل حسانات يميرو كتاب معكلاي درجات يوهب كم ذلو يفلات ترويد ستة ما ينبرتون وزوبا دجير يدي متاويت مالك طبعا شبشتين متاويت $، 4 متاويت تما بحنت فوقل ترويد ما يسكت كم بكيعو يركاب أقلقلوت تنكر ساعتاتي تلفون شمت مهدار كباب تاكتكام تفوقانا تنلوا مقوى عجاد ما كاب كتاب أفردات 5 كيلومتر بكتران تلفيتو أقلقلوت كهب كله كاب دكي كتاب تاوان كركبتين بمروت حمد تواديدو تربية أبربلوت أمهاب يركب أب متناول الرساء ولا أبقى قدمنا كالناس جلجله انت نبرا زيادة أبري ناي 3 عامات نارتنات كالتمئتين 40 شدشتين حرصات 3 هكتار بأحملتين فريتاتين متناول الرساء لميعو كم زركاب دحر مبال أتهمد نزأت تزلو كرامات قلول رحوس قفنا تمنيو سعيبو صحافي هكذا نوزو بدقة أتو عبد الكريم عمر صالح نتي لحزبين من قسينيا أمام ظلو مدبات لمعات تمتي تيما لو محامد تنبلنا الناس ظلو وترو دلوات نكله مبتعنا إن حد ظلو أبرسم وكانوا كل زيغا الجامو كبركت الزخاخيرو استمدد استفلا ليه مسنادقات فورسين وددراء أغمارين ودوبن كمون بدك أنستيو مصبار كايلا نسي بعال زنصبارقو تركتاتن جسمتاتن بجلة بحالي كتسراوي تسات تعتن كمون بجلة بحالي ملأتيات نوزو بدقة قريبو بموعال أبدي نفتات اللي نزل بسبورتين تحوتو ملأتياتن كمون أواتات شلمات تقبلهم وكيل أكل قلوت زينا زوبا قاش بركة كاب نوزوبا تجي حاج نيجر وترو كله دلوات سلام እንኳን ወበል 30 ዓመት ኣብጽሐካ ኣሕመድ ዳኒ ወኪል ኣገልግሎት ዜና ኤርትራ ዞባ ደቡብ ቀይ ባሕሪ ንሎሚ እትህበና ጸብጻብ ናጽነት ኣብ ዞባኹም ከመይ ተባዒሉ እቲ መስመር ንዓኻ እዩ ራይ يغنيلي ግርማይ ከም ዝፍለጥ ወርሒ ግንቦት ኣብ ታሪኽቲ ዱልዱል ዝሰረቱ ኤርትራዊ ሃገርነትን ብልጽግትን ምዕብልትን ሃገር ኤርትራ ንምህናጽ ንልዕሊ 80 ዓመታት ኣብ ዝተኻየደ ቃልሲ ዝተፈላለዩ ፍጻሜታት ዝተኣንገደላ ወርሕያ
ልዕሊ ኩሉ ግን እታ ከበርዑት መግዛእቲ ሓራ ናይ ምዃንን ሓርነት ናይ ምጉንፃፍን ሃንቀውታን ድልየትን ኩሉ ኤርትራዊ ዝተመለሰላ ዓለት ብምዃና ኣብ ልቢ ኩሉ ዜጋ ፍሉይ ዝኽርን ክብርን እዩ ዘለዋ ናይዚ ድሮ ኣፋሪቕናዮ ዘለና ዓመት 2021 ወርሒ ግንቦት ድማ ድሕርቲ ን30 ዓመታት ዝተኻየደ ነዊሕን መሪርን ብረታዊ ተጋድሎ ናይ ዝተወልደት ሓዳስ ኤርትራ መበል 30 ዓመት ልደት ዝተጸንበለላ ንኣስታት ሓደ ዓመት ካብቲ ዓለማዊ ስግኣት ዝኾነ ለበዳ ኮሮና ንምክልኻል ኩሉ ንጥፈታት ብምቁራጽ ድሕነት ህዝብን ሃገርን ኣብ ዘውሕሱ መምርሒታት ኣብ ምትግባር ተጸሚድና ድሕሪ ምጽናሕ ንቡር ዕለታዊ ስራሓት ከነሰላስል ዝጀመርናሉን ሃይማኖታዊ በዓላት ፋሲጋን ዒድን ዘኽበርናላ ብምዃና ናይ ገዛእ ርእሳ ፍሉይ ታሪክ ሰኒዳ ንምሕላፍ ትቀራረብ ዘላያ በዝን ካልእን ምኽንያት እምበር ህዝቢ ኤርትራ ኣብ ውሽጥን ወፃእን ናይ ሎሚ ዓመት 24 ግንቦት መዓልቲ ናጽነት ብዝደመቐን ዝማዕረገን ኣገባብ ክጽምብላ ተራእዩ ኣብ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ እውን ብተመሳሳሊ ወትሩ ንኹሉ ድልዋት ዝብል ቴማ ዝዓመት ብዘጎልሕን ንሕሉፍ ታሪክ ብዘዘኻኽርን መብፅዓ ብዝሕድስን መሰናድኦታት ንምድማቓ ነዊሕ ምድላዋት እዩ ተገይሩ ኩለን ንኡሳን ዞባታትን ምምሕዳራት ከባብን ካብ 18 ክሳብ 21 ግንቦት ኣብ ዘለዋ ዓለታት ብዝተፈላለዩ ንጥፈታት መበል 30 ዓመት በዓል ናጽነት ክጽምብላ ከለዋ ከተማ ዓሰብ ድማ ነቲ ብደረጃ ዞባ ዝካየድ ጽምብል ንምእንጋድ ኣቐድም ኣቢሉ ኣብ ጎደናታታ ብዝተሰቕሉ ባንዴራታት ሕብራዊ መብራህትን ካብ ንግዳዊ ትካላት ብዝቃላሕ ዝነበረ ሰውራዊ ደብርፍታትን ዝያዳ ማዕሪጋን ወቂባን ያቀንያ ብመሰረት ኣዋሃዲ ሽማግለ በዓላት ዘውፅኦ መደብ ድማ ብ23 ግንቦት ኣብ ሰዓታት ቅድሚ ቀትሪ ኣብ ቀጽሪ ራስ ገንቦ ኣዛዚ ሓይሊ ባሕሪ ኤርትራ ሜጀር ጀነራል ሑመድ ካሪካረ ኣዛዚ ምብራቃዊ ግንባር ብርጋዴር ጀነራል ተኽለኽፍላይ ኣመሓዳሪ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ኣምባሳደር መሐመድ ስዒድ ማንታይ ወከልቲ ህዝቢ ሓለፍቲ ኣካላት መንግስትን ግንባርን ኣባላት ሓይልታት ምክልኻልን ኣብ ዝተሳተፉሉን ቅጥዕታት ምክልኻል ኮሮና ብዝተሓለወን ኣገባብ ወትሩ ንኹሉ ድልዋት ብዝብል ቴማ ብልዑል ድምቀት እያ ተባሂላ እቲ ስነ ስርዓት ከም መቐጸልታ ናይቲ ንኣሽቱ ወለዶ ሕሉፍ ታሪክ ሃገሮምን ህዝቦምን ክፈልጡ ንህፃናት ኣካል መደባት በዓል ናጽነት ንምግባሮም ዝካየድ ስራሕ ጉጅለ ባህሊ ቀያሕቲ ዕምባባ ሃማመተ ንኡስ ዞባ ዓሰብ ብዘቕረብዎ ሃገራዊ መዝሙርን መዝሙር ጽንዓትን ኣሃዱ ኢሉ ክጅምር ከሎ ንርዝነት በዓል ናጽነት ዝገልጹ ግጥምታትን ብትልሂዝ ዝተሰንዩ ዝተፈላለዩ ሃገራዊ ጣዕመ ዜማታትን ይስዒቡ ኣመሓዳሪ ዞባ ደቡባዊ ቀይሕ ባሕሪ ኣምባሳደር መሐመድ ስዒድ ማንታይ ኣብ ትጋጣሚ ዘስምዖ ቃል ጽምብል መበል 30 ዓመት ናጽነትና ንዘጋጠሙና ዝተፈላለዩ ብድሆታትን ማሕለኻታትን ብሓያል ትብዓትን ጽንዓትን መኪትና ናብ ተስፉ መድረኽ ኣብ ዝተሰጋገርናሉ እዋን ይበዓል ብምህላው ፍሉይ ከም ዝገብሮ ብምግላጽ ኣብ ዝሓለፉ ዓመታት ብፍላይ ሓይልና ክዳኸምን ክንብርከኽን ዝተወላዓልና ቁልዕ ወራርን ዘጋጠሙና ቁጠባዊ ዲፕሎማሲያውን ፖለቲካውን ተነጽሎን ተጻብኦን ቀለልቲ ኸይኑ ዘይነበሩ ሰላሓያል ውዳብን ልዑል ንቕሓትን ግን ክምከቱ ከም ዝኽኣሉ ድሕሪ ምግላጽ ዝሓለፉ 30 ናይ ናጽነት ዓመታት ኣብቲ ዞባ ካብ ውስጡን ናብ ሰፊሕ ተጠቃምነት ኩሉ ዕድላት ዘርሓቡ መደባት ማሕበራዊ ፍትሒ ከም ዝተሰላሰሉን ኣብ ቀረብ ጽሩይ ሲስተማይ ኣገልግሎታት ትምህርትን ጥዕናን ዝተኻየደ ስራሕን ኣብ ህዝቢ ዝፈጠርዎ መስተርሆን ምስክር ከም ዝኾነ ብምጥቃስ እቶም ስራሓት ግን ብሓይሊ ገንዘብ ዘይኮኑ ሳላቲ ዲሲፕሊን ኣብ ስራሕ መሃዝነት ተወፋይነት ጽንዓትን ሃገራውነትን ዝኽስኩስ ብሉጽ ክብርታት ሕብረተሰብናን ሃገራዊ ተጋድሎናን ዝተዓወቱ ኮይኖም እዞም ክብርታት ኣብ ዕብየትናን ክብረትናን ኣገዳስነቶም ዕዙዝ ምዃኑ ተገዚብና ከይብሕጎቡን ከይዳኸሙን ክንናብዮም ከም ዝግባእ እዩ ዘኻኺሩ ዋና ዳይሬክተር ክፍሊ ባህልን ስፖርትን እቲ ዞባ ወይዘሮ ሓዋ መሐመድ ብወገናም ኣብ ኩለን ንኡሳን ዞባታት ምምሕዳራት ከባብን እቲ ዞባ መበል 30 ዓመት በዓል ናጽነት ብዝማዕረገን ዝደመቐን ኣገባብ ንምጽምባል ዝተኻየደ ስራሓት ሓፂር ጸብጻብ ድሕሪ ምቕራብ ብደረጃ ዞባ ከተማ ዓሰብ ዝተኻየደ ጽምብል ድማ ብፍሉይ ንቴማ በዓል ናጽነት ዘንጸባርቕ ክኸውን ነዊሕ ምድላዋት ከም ዝተገብረሉን ሰላዊ ውህደት ኩለን ኣካላት መንግስት ግንባርን ድማ ምዕሩግ ክኸውን ስለ ዝኸኣለ ኣብቲ ስራሕ ንዝተሳተፉ ኩሎም ኣካላት ኣመስጊና እቲ በሃገራዊ መዝሙር ጀሚሩ ንኸባቢ 2 ሰዓታት ዝቐጸለ መደብ ብዝኽርቶም ንምምጻእ እዛ ክብርቲ ዕለትን ንምምሓስ ልኡላውነትን በጃ ዝኾኑ ሰማዕት ብምዝካር ተዛዚሙ ወትሩ ንኹሉ ድልዋት ኣሕመድ ዳነ መሐመድ ካብ ዓሰብ عشران 4 جنبت مبل 3 عامات ناصنتنا أبصوا بعبها جراوفنا تسمبيلا
كما أكل نايتي أو وشتن وطعن زنبر حزب إرترا على ناصنته بقرعات بمذكار نزتفخفله واغان زتحالف مرتن بمستنتان قالوا زحد سلا حضرنته زترلان رئيس كلن هاجراويان بعلاتنا زخونت 24 جنبات مبل 30 عامت ناصنتنا وترو نخل دلوات تحت الزبل مريح هاجراو تيما تمالي سنبت 23 جنبات كلتشحن 21 ابتا سحل وارساي زخونت مدينه منسياتنا سوا بعبي هاجراو فنانن ونن تزنبلا سلفنياتات انغيهم ካብ ገዞም بموصا مخته درعنا سرح كبرنا قدلنا قالسنا مختن وحشنتن للاونتنا كلته 30 اب قالسن مختن وصيت ناطنتنا لمون بوله مصاينا حيلنا اب لمعات نخل دلوات وهد قنيتن هاجراو كبرت وترو نخل دلوات وغاناتنتنا عصم دم سماعتاتنا ኤርትራ መበቆል ጽንዓትን ሓበንን ወረስታ ነባር ሰላም ዘለዓለማ ወዓወት ልዕላውነት ሃገርና ይምርኮስ ሃብ ጽንዓትና ለሙን ከም ትማሊ ኣብ መትከልና ኣለና ጽኑዕ ሓድነት ወሕስ ልዕላውነት ጽንዓትና ሓይልና ንሕናን ዕላማናን ጉዕዞ 30 ዓመት ዘለዓለማው ናጽነት ጽኑዕ ዕርድና ዋጋ ሰላምና ሳዋ ኣደኹሉ ባህጊ ክሰሚሩ ዝብሉን ካልኦትን ጭርሖታት ሒዞም ጽንዓትና እትብል መዝሙር እናዘመሩ እናብስተ ጃምሪሖም نتعلت نمدما بموهاد مبل 13 كورسات تمهارو مأكل مياو سلطنات الساوان أبالات مبل 34 زوري هاجراو أغلقلتن نزتحالفو سنكرات اوانات حزب إرترا تاريخون كبرون مننتون نمعك أبزر آيو صنعاتن زقلتو فرياس نتباب زخونو قطمتات بتلي تسنى درفي الهال تذكرو على سنة سنة زقلت مدب كقربن كله أبالات مبل 34 زوريا كم كل نتن زحالفا زورياتات ኣብ ኩሉ ሃገራዊ ጻውዒት ብግብሪ እጃሞም ንብብርካት ቁርባት መኻኖም ድልውነቶም ዘንጸባርቕ ምዕሩግ ወተሃደራዊ ሰልፊ ኣቕሪቦም ኣብቲ ኣጋጣሚ ኣዛዚ ማእከል ስልጠና ሃገራዊ ኣገልግሎት ሳዋ ኮሎኔል ደበሳይ ገደብ ዝስምዑ ቃል ህዝቢ ኤርትራ ንብዙሓት ዓመታት ብዝተፈላለዩ ገዛእቲ ሓይልታት መሰሉ ተነፊጉ ክእሰር ክቀተል ክስደድ ክድንቁር ልዕሊ ኩሉ ድማ ሓድነቱ ኣላሕሊሖም ንክበታተን ብዘይ መንነት ክጠፍእ ስለ ዝተፈርደ ኣብ 1961 እንብይን መግዛእቲ ብምባል ዘካየዶ ብረታዊ ቃልሲ ድሕሪ ነዊሕን መሪርን ስቃይ ብቅልጽሙ ሓራን ናፃን ልዕላውነታ ዝተኸብረት ሃገር ማዕረተን ብሓይሊ ከንበርክኻ ዝፅዕራ ዝነበረ ሓያላት ሃገራት ተሰሪዓ ባንዴርኣ ከተንበልብል ከም ዝበቅዐ ተረዲኡ ህዝቢ ኤርትራ ኣብ ቃልሲ ናጽነትን ምውሓስ ልዕላውነትን ዝኸፈሎ መስዋዕቲ ዝባደማ ዓድታት ዝዓነወ ንብረት ዝተሓልፈ ግፍዕን ጭኮናን ኣብዚ ኣብ ነፍሲ ወከፍ ሰዓት መዓልቲ ሰሙን ወርሒ ዓመት ህዝቢ ኤርትራ ዝተፈጸሙ ቅያታት መዳርክቲ ከም ዘይብሎም ብምግላጽ ነዚ ብልዑል ተወፋይነትን ሓቦን ስኒትን ዝተመከተ ከም ታሪኽ ተሰኒዱን ወለዶታት ዝኸይድ ዝኽርን ትምህርትን ዝሓዘለ ተመክሮ ክእሰሞ ከም ዝተኻእለ ኣረዲኡ ኣብ መኸተን ምውሓስ ልዕላውነትን ኣብ ልምዓትን ህንፀት ሃገርን ተዋፊርና ዓበይቲ ዓወታት ኣመዝጊብና ሳላ ጽንዓትናን መኸተናን ድማ ኣብ ዓለም ጸላእትና ደም ክጥዕሞም ፈተውትና ድማ ብዓወትና ክኮርዕን ክሕበንን ከም ዝኽኣሉ ተቂሱ ኣብዚ እዋን እዚ ድማ ኤርትራ ሳላ መስዋዕቲ ደቃ ዘይትድፈር ልዕላውነታ ዘውሓሰት ሃገር ክትከውን ከም ዝበቅዐትን እዚ ናይ ሎሚ በዓል ቅድምን ድሕርን ናጽነት ዝተሓልፉ ልዕሊ 60 ዓመታት መኸተ ከቢድ ጉዕዞ ሳላ ዝተጓዓዝና ተጻባእቲ ኤርትራ ዝተሳዕርሉ ዳግማይ ልዕላውነትና ዘረጋገጽናሉ እዋን ስለ ዝኾነ እዚ ዕለት ኪኖ ድርብ በዓል ታሪኻዊ ምዃኑ ኣረዲኡ እታ ስማ ክጽዋዕ እንከሎ ጸላእቲ ኤርትራ ራዕዲ እትእቱ ሰንሰለት ወለዶታት ኣራኺባ መንእስያት ታሪኾም ፈሊጦም ወረስቲ ሕድርን ክኾኑ ትሰርሕ ዘላ ሳዋ ንመንእሰያት በኣካልና ኣእምሮን ኣብሲላ ኣብ ሓደ ሃገራዊ ሓሳብ ከም ዝመፁ ገይራ ዝመልመለቶም ኣባላት መበል 34 ዙርያ ተምሃሮ ማእከል ሚያዊ ስልጠናታት ሳዋን ነቲ በዓል ንምድማቕ ዘካየድዎ ፃዕሪ ዝናኣት ኮይኑ እቶም ከይሰልከዩ ለይትን መዓልትን ከይተሓለሉ ዝሰርሑ ሓላፍነት ወለድ ተሰኪሞም መንእሰያት ኣብ ቁኑዕ ሃገራዊ ኣንፈት ዝማእዘኑ ዘለዉ ኣባላት ድማ ልዑል ምስጋና ይግብኦም ወትሩ ንኩሉ ድልዋት ሙሴ ኺዳኔ ወኪል ኣገልግሎት ዜና ኤርትራ ካብ ማእከል ትምህርትን ስልጠናን ሳዋ حراي وكيل أقولت زينة إرترا نوزبا عردت حج مجر نلومي اتهبنا تبصاب عبزباهم كما يعيدوا ناس أنت تمسمرنا عاهن بكا سلام تخطاتل في بنت حفاش إرترا
مبل 3 عامات بعلنا سنة 24 جنبوت كل تشن 21 نبنوزو بأخردات وترو نقولو دلوات تحتيج جبل سيما بكب جبل سمساعات كالأمبيلا تساتفتي تسمرعات من رحيساتن كتساتن كوبيد 19 كورونا فايروس بملا ماسك بمقبار الحكاتهم حل يوم بمأزاب التمدد لك ساعات 9 قد مقاطري بذكر سماعات فليمو المخفتي التمدد قالوا هذه شما قال لي بعالات منذ بأبردات بأتو فتم يماني قريبا أتو فتم قالوا يوم عبا عامد مبل 3 عامد بعلنا نتب كتما أبردات الجامعة حالتي زياك بعل زبقعو حقازاتنا يستفلا لي كنافر من السرطات محبرات فكالات والكسبات كمون ملوك تفتافنات بنوات بعينات كمون قديهم ناي والكسرحهم وانزيفهم أزول تفتافو زعر أيو ديقاتات تحرم مسجان وتنكي نايزي زلنا يا حمام كورونا فايروس مالت كوفيد 19 محبراوي رحكات تحليو زي اللي ممرحيسات مسكلاتلي التكباري أو إذنا بمسرف من السرطعنا ذو خطلو الجباب اندحر أمالنا مختينا حوث مكانو أطير الله تعيبو أم حداري موزوبة أبردات أتو إصافعهم أبدت معه قال انطاع زيا كبرتي بعال مبل 3 عامت بعال ناسلنات أبكعنا بحر مبال أتو إصاف ناسلنات الممتاع للعلي ربعي زمن بريطاويك آلتي أكايدنا حيالات عالمنا زبلو أتوارن أما خرطومن أوافيروم ستاتفوا ورارات أتوارهم سلينا أما خرطوم ماريخنا كمون بقبر مهيرنا يوم أب بتناوح عامتات وحجراوناتنا تنعتنا طلعتنا الداخلنا ناتنات عسيرنا بحرزي نوع عامتات كيف قمنا طولنا لمعات حجر أب تمجسنا له زنبري كنئي ثلاثي تدجيسو للاونات حجر نمتفار قبطاو ورارا بشيلنان سعيرنان للاونات حجر أو حسنا ولي البئرتران من حيال مرحلناتون كي تفعنا كفي يسلموا مزابات بعثة فيتا قبل قسقات لزم ركاب نزين بعلو زلنا ناي 3 عامات بعنا كنت فلويكم بزبرو بمتكاسة إصاب نستي نعلمنا الشاقة على قينو زلو لبدا كوفيد 19 كورونا فايروس عمرو أبيدنا في الزخونة تواحبنا ممرحي نستري فعنا تخطيرنا انت تكبيرنا مختينا التاريخ أبنا ساويان كم نطول زي ترستر قبري هو المودعتا نزأتزل له كرامات عرستوت مكباي تراخترات قديهم كيرسوه بزوان ملكوان نوات محرسن ياتاو محرسن تتكيمهم امامهم كفتشمه الزخاخيرو أبتل تخايدة تنبل عدنا استقبر الله مرحة حيمانوت المسلمين كرسنان نفس وكف ديغا سماعتات بقدفلنا حدرين نمتكبارين نمستسامين قالنا مصعنا نحدث الله كبرت على أبرتي مقانا قالنا أسمعنا نحد حدنا تراي بيكوني قدامنا كاس نسدرا بيتات سواءات تنقلان فردينا حسينا نقبرو دقفن حقزاتن حقرن كلام علون اسمع بلالون إيوتات أم تكبارن متسامن سناي تكبار فطاري أمو كل ديغا كفتلو تم حسينهم اتمدب بمنسيات قجلب هالي شيدوب نوزو بأخردات لتفلي درفتاتن قسمتاتن درامان بمقراب بمكاتباتو وعلا واترو نقلو دلوات وكيل أبو البلوز دينا إيرتران وندوب أخردات حاج من جر سدي مقتيري ترات شعاتي كنفرة واترو دمو حبر بيهرا سبانديرات نوعات باقرم كو حدث يتنا تباهل الله دمت حكي ولا حيا الهزبيت لا لا حد النتنا درعي خلنا سماياوي قتل يقيح بالشيخ دانا في الكبل كسب غلا كفيلهم كوتوا كبشت قرن
ኣይተኸበርክን ርሑስ ቅንያት በዓል ናጽነት ሰናይ ምክትታል ክኾነልኩም ብምምናይ ሕጂ ናብ ፍሉይ ምድለዋት በዓል ናጽነት ኢና ክንወስደኩም እቲ ቀዳም 22 ግንቦት ከምኡውን ሰንበት 23 ግንቦት ኣብ ሲኔማ ሮማ ዝተኻየደን ንዕውታት ስልማት ናጽነት ዝተዓደለሉ መድረኽ ዘንጸባርቕ መደብ ኢና ቀሪብናልኩም ዘለና ናብ ኣዳለውቲት መደብ ኢዮቤል ጽጋሃንስን ፍሬህይወት ዳንኤልን ከነሰጋግረኩም ሰላም ዝኸበርኩምን ዝኸበርክንን ተኸታተልቲ መደባት ናጽነት እንቋዕ ንመበል 30 ዓመት በዓል ናጽነትና 24 ግንቦት ብኽብሪ ኣብጽሓኩም ኣብጽሓና ድምፂ ሓፋሽ ኤርትራ ወትሮ ንኹሉ ድልዋት ኣብ ትሕቲ ዝብል ቴማ ዝኽበር ዘሎ ናይ ሎሚ ዓመት መበል 30 ዓመት በዓል ናጽነትና ንዘለዎ ክብሪ ድምቀት ንምውሳኽ ዝተፈላለዩ መደባት ናጽነት ኣብ መቓብያ ተጸሚዳ ዘላ ካብ ዝቐጺልና እምበር ትማሊ ቀዳመ ሰንበት ኣብ ሲኔማ ሮማ ዝቐረበ መደብ ብመልክዕ ጸብጻብ ኣዳሊና ኣለና ደጊምና ርሑስ በዓል ዕለት ናጽነትና እንዳበልና ክትካተተሉና ብኽብሪ ንዕድም ክቡራን ሰማዕትና ትማሊ ቀዳመ ሰንበት ሲኔማ ሮማ ሃገርና ብ26 ሚያዝያ ዝፈለመ 4 ዓውድታት ማለት ዓውድታት ሓጺር ድራማ ትልሂት ስእላዊ ሙዚቃ ቪድዮ ክሊፕስ ከምኡ ድማ ብሙዚቃን ደርፍን 3 መድረኻት ዝሓለፈ ስነ ጥበባዊ ውድድር ሽልማት ናጽነት 2021 ጽምብል ምዕዳል ስልማት ኣንጊዱ ነይሩ ስነ ስርዓት ጽምብል ምዕዳል ስነ ጥበባዊ ውድድር ሽልማት ናጽነት 2021 ሓላፊ ኮሚሽን ባህልን ስፖርትን ኣምባሳደር ዘመደ ተኽለ ብዘስምዖ ቃል ዝፈለመ ኮይኑ ኣምባሳደር ዘመደ ተኽለ እዚ ኣብ 4 ዓውድታት ዝተኻየደን 3 መድረኻትን ዘጠቓለለ ብዓይነቱ ናይ ፈለማ ውድድር ኣስታት 600 ስነ ጥበባውያን ከም ዝተሳተፍዎ ገሊጹ ኣብታ ኣጋጣሚ ኣምባሳደር ዘመደ እቲ ዝተኻየደ ንጥፈታት ኣብ ስነ ጥበብ ዘለዎ ተራ ዓቢ ምዃኑ ብምሕባር ከምዚ ዓይነት ውድድር ክቕጽል ከም ዝግብኦ ብምግላጽ ንዕውታት እንቋ ሓጎሰኩም ኢሉ ፈለማ ብስም ሃገራዊ ኣዋሃዲ ሽማግለ በዓላት ኣብቲ ናይ ምዕዳል መደብ እንቋ ኣብጽሓና ዝበለ ኣምባሳደር መዓልታዊ ንጥፈታት ወዲሰብ ኣብ ውድድራት ዝተመስረተ እዩ ዋላ እውን ውድድር ገብር ኣለኹ ከይበለ ናብቲ ክበጽሖ ዝደሊ ንምብጻሕ ኣብ ቀቂድምኡ ዝጸንሕዎ ብድሆታት እናሰገረ ከይዱ ሽትኡ ክወቅዕ ከሎ እዋናዊ ዓወቱ ኣረጋጊጹ ማለት እዩ ዝበለ ኣምባሳደር ወሲኹ ስነ ጥበብ ኩሉ ዓይነታቱ ብሰብ ዝፈሪ ናብ ሰብ ዝቐርብ ሃብትን ትሕዝቶን ውርሻ ሃገርን ህዝብን ዘንጸባርቕ ዓቢ መለለይ ክብርታትና ኮይኑ ከዓብን ክምዕብልን ግድን ብሰብ ይኹስኮስ ይኹን እምበር ብዝያዳ ነቲ ብመንግስቲ ዝቆመ ናይ ባህሊ ትካል ስለ ዝምልከት ምስ ኩሎም ናብ ዝቅርበት ዘለዎም ትካላት መንግስቲ ብምትሕብባር ክነጥፍ ክጽዕር ምዃኑ ሓቢሩ ናይቲ ምሸት መደብ ድማ ሓደ ካብ ንጥፈታቱ ኮይኑ ውድድራዊ መደባት ኣብ መንጎ ስነ ጥበባውያን ብምፍጣር ዓቕምን ተውህቦን ስነ ጥበበኛታት ብምጉልባት ንዝያዳ መጻኢ ስራሓቶም ዝያዳ ተባቢዖም ብንሁር ድሌት መሃዝነቶም ከርዩ ንምድራኽ ብምሕሳብ ዝተዳለወ ኮይኑ ቀጻሊ ከም ዝኸውን እውን ኩሉ ዝግበአና ክንገብሪና ብምባል መደሩ ዛዚሙ ብድሕሪ ኮሚቴታት ናይ 4 ንውድድር ዝቐረበ ዓውድታት ሓጺር ጸብጻብ ናይ ዝተኻየደ ንጥፈታት ኣቕሪቦም ፈለማ ዝቐረበ ጸብጻብ እምበኣር ኣብ ናይ ሓጺር ድራማ ክቡራትን ክቡራን ሰማዕትና 14 ጉጅለታት ድርሰታትን ክቕርባ ከለዋ ጉጅለ ናራ ግን ዝለማመዱ ተዋሳእቲ ክትረክብ ስለተጸገመት ካብቲ ውድድር ከም ዝሰሓበትን ብተወሳኺ ሓንቲ ጉጅለ ባህሊ ሕጊ ውድድር ብምጥሓሳ ካብ ውድድር ሓጺር ድራማ ተኣልያ በዚ ድማ ናብ ናይ መወዳእታ 12 ጉጅለታት ተወዳዲረን ካብዚኣተን ብኣሃዱ ክርአ ከሎ 9 ናይ ሚኒስትሪ ምክልኻል 2 ናይ ኮሚሽን ባህልን ስፖርትን ሓንቲ ከዓ ብውልቅየን ብቋንቋ ክርአ ከሎ ድማ 10 ብቋንቋ ትግርኛ ሓንቲ ብቋንቋ ትግረሕ ሓንቲ ድማ ብቋንቋ ሳሆም መንባራ ብምጥቃስ ስነ ጥበበኛ ሰለሞን ድራር ብሓፈሻ ኣብቲ ውድድር ንዝነበረ ብልጫን ብድሆታትን ብኸምዚ ስዕብ ገሊጽዎ 12 ኣቕላም ጉጅለታት ድራማ ብዝተዋህበን መምርሕን ሓበሬታ ዝድሊ ምቅራባትን ገይረን ክወዳደራ ምኽኣለን ካልኣይ ህያው ወይ ላይቭ ሓፂር ድራማ ኣብ መድረኽ ክቐርብ ከም ዝኽእል ከመስክራ ምኽኣለን እቲ ውድድር ብመንእስያት ስነ ጥበበኛታት ዝተዓብለለ ብምግባሩ ብዙሓት ተዋሳእቲ መንእስያት ክሪኡ ዘለዎም ክብል ስለዘረጋገፀ ቀጻልነት ድራማ ኣብ ሃገርና
حدث للفترة كم حاجة تسلت تجنبون بيتا الدراما توها بجزء حسين من بارو نكونا من مثال دخول النباتات وكم وزنته جزء للحدث أو حتى الجزء وجد الفكاية الكوان من فترة تجنبون مبواتا كما يلزم وجد التموكر بموسى نايو بدلا أنا سيركان مبدلا وجزء بأوار أنجتكان من قال يدلي وبجلتها سنة وزن محاضر أكلات دراما حدا هاتما علم أدمعت زخون خفالا سنة ومقام بمردان أمنا أمك الغالين هاجر ذنه وعزو سراب ممكن زامن اتنا موسيقى درسن تليتن راح تزازو وتقدى سنتهم تستغاقلوا لمحسن أبو ددر سرع أسرتات مقصال ما تسعر زيد كوينو أكلاتهم توم بأتاتات دراما مالت أبدرسر مبقلاهم زاندا محازنة ملئتي أملاي وي دايركتي مرصات واساتي كونا نايسيتي ميك اب الباسات سلمات موسيقى سرعه برهان بيتاوا ادمعوي فيجوال افكت اطعام مدرس حفشاوي وده اموسا انتهينا لما من لباس ظاهريا عنقاوي غلط اكلات وي بودي لانجوي كلها دمسي بتفكر سرور سلطنات مبدا كدلي ابو ددرزي بموسيقى درسن تلين قدام الزوطة أمزازن مريت ناي صباح مالتي كقربات توصلين وطبقة دراما كم أي تفقدون إزغاء بدلان ريتا أفضل أمور داتا وددر أميروان سنة أفضلوا أكد داسترا أقدموا بكوميشنر استقلسة ردو كان تخوني أبكدت وي بروسس بزرقوان فحاقوك بسا نايتزن بدفن أتحاعزا في الرئيس النعيمو إذا حزب رقيم زرقو وددرنا إلى الزمن جرات خنزوزحو لأهد البرمر قدس اتباهال إمام كيت موطو لمحسن عوض الحفاش ديانو سلام درا لملو قريسوس محمد سعيد عثمان مهمر عامر رفايني إفرام كحساي وفقاتا لمع مسلم زمر أوتر إيدكي فتحن حسن ملاليناتكي وكن تستميخن حبرقنا كستقرخين أولو جبتاتنا كبراتن كبران سمعتنا كابز قتيل زقربت حتير تصاب كوميتا تليت كوينو بممر كحساي قبل هوت قريبو حتير تصاب ضد التليت وترو نخلو دلوات أو تحت زمن الروحو ما بالثلاث عامل زخرب عنا سنة إيرتران مسلمان كاب استودبو ضد راسنا بحاله وضد التليتي كاب منستري مكلخان كوميشن ባህልን ስፖርትን ባህላዊ ጉዳያት ሂደትን ዝነፃ ልዕሊ 200 ተላሃይቲ ዘሳተፋ 13 ጉጅለታት ተወዳዲረን እዚ ኣብ 3 መድረኻት ዝተኻየደ ውድድር ባለት 26 ሚያዝያ ጀሚሩ ባለት 17 ግንቦት 2021 ተዛዚሙ ኣብቲ ቀዳማይ መድረኽ شعات بلوسات بجلتات تماريسن كابزين اتن حمش بجلتات كاب كالاي مدرخ نفسال ساي مدرخ حليفا افسال ساي مدرخ دما كابزين حمش بجلتات قداميتي كالايتي سالسيتي درجه بمحاز 3 اوتات بجلتات بممرات زازان وددر تلهي تخايل ابسزي بلوسات بجلتات بلوس الاي تلهي بلوس تلهاي بلسك تلاهيتون السلمات تماريسهم الله أبو جلتات الهيد حموش تبعتات الهيد حبراون قلاون كألت لعلواني رئيسا متممان بلوس أسرارعات الهيد نزورنات كوريغرافي وبوقلاوي تحسن كرتن الهيد أما هذا تمركز زمناوي أكراربات الهيد قبو أطغغماء الباسات سلمات نايت الهيد مسارحتات حافشاوي صباغا مسافنة تلهي صحفاوي مسانادو نفس وكفت الهيد أب عليك ما مسرتاويان أعنود آليات الهيد زبلو ممزانين تبتاب بمتقام كونت ديان الهيد دحري أتكامي نويح تتعن ذاتا أب حضراو السانا مدندمتان بجهنا بحافشاو دمدام كران كله يارتاو تليتات هاجرنا مسرت قبله أما صنعت سلطنة تمركزه لعل نايم ودار منفس زرعه كابس حلف عمتات روي معباله أبتلهي زن سوارق مدبات الهي تمدريه أبعال
ማልያ ትልሂት ድርሰት ትልሂት መበቆላዊ ተሕስቶን ቅርጽን ያታው ትልሂታት ዝሰራዩ ጉድለታት ድማ ብቐጻሊ መስማዓትን ምርምርን ዘይቋርጽ መደባት ስልጠናን ትልሂት ትሕይሉ ዝግብኦም ዝሰራዩ ሕፅረታት እዮም ኣብ መደምደምታ ነዚ ውድድር ትልሂት ኣብ ምክያድ ልዑል ተገዳስነት ጻዕርን ኣበርክቶን ዝገበሩ ኩሎም ዝምልከቶም ወገናት ብፍላይ ድማ ነዚ ኣካላዊ ብቕዓትን ሓይልን ከምኡውን ሞያውነትን ዝሓትት ሞያ ትልሂት ንምምዕባል ዝሰርሑ ጉጅለታት ትልሂት ስለቲ ዘረኣይዎ ልዑል ተሳትፎ ናይ ውድድርን ናይ ምዕዋትን መንፈስ ልባዊ ምስጋናን ኣኽብሮትን ይገልጸሎም ካብኡ ናብኡ ድማ ነቶም ዕዉታት እኳዕ ኣብፅሓኩም ንብሎም ኮሚቴ ደያኑ ትልሂት መሐመድ ዑስማን ኤርሞን ሓጎስ ካሕሳይ ገብረህይወት ያታዊ ትልሂትና ይዓንብብ ዘለዓለማዊ ዝኽሪ ንስዋዕትና ዓውት ንሓፋሽ